Lara mano, ele não longa desenhar da arte do isso. Não me ouvi em flake macho, como as arte que aí vem se começar da o cheira. Como lockdown de unemployment que hoje aí ne lava, que como غیر ضروری مومنٹ ڈے پہ بازار کی دخل کو دے عوام اگر خبردار کو ولی و پاہی باندی نن چونکہ اعلانات شو سبان و پدی باندې مکمل سٹرکٹلی صف قانونی طور کاروائیاں کی گیا ہو لہٰذا خلق دا درخواست ہے کہ بازار تر زیات مومنٹ نہ کرنے کی زیادہ راغلی کورونو کی لکھی اور خپل حفاظتی تدابیر اختیار کی شکریہ